الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم. جاو لجرع مسلمين ومعكم منيرا سوى آل عمران عمران بيونوه أجاو نبدد كناو تنبيا ريزيما من زكريا أجاو تارو دمانو يحيى أجاو ميري تكيما أجاو ميري تكيما ميرو كنا أجاو ميري تكيما تارو يشو كري أجاو أشيغير أو ديني أري أجاو ينوسد ويبار. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن مثل عيسى عند الله كمثل آدم إجاموشا ألا تنوما كماندو إيسا يكون بماها أجمي آدم يكون بما نتبه خلقه من تراب ثم قال له كن فيكون ألا شمدي أجمي آدم ميبشن فزين مغيره تونو هاني ادم بيت لومي جاي ورو بيت هاني ادم بغدي ودادو بيت لغيره كريتو نبات بيرو تشو اجينيو لغيره بغريا كريتو ها ما بيوزو الا دارو لو يوجد فألا ما رامشي تنيمشي زنيمشي الاشمه إذا يوزرين لهم وكيني إذا يوزرين كيما لألاها ألا فينايما رو كريدو ها ما بيوزرون ألا دارو مهو ألو بيوريكا ما ألا دارو مهو بدو دارو لي ตัวอภิวรรณมีสิแล้วเนี่ยทําไมอภิวรรณมีสิล่ะเนี่ยอัลลอฮ์ก็เพียงมาพี่ถ้าไม่มีอาดัมอภิวรรณมีสิอมีแล้วมีสิคริสต์ก็มาอภิวรรณมีสิก็รอภิวรรณสิอัลลอฮ์ก็โกวะตะมุ่งฉิงถ้าไม่มีอาดัมก็ตะบัลควาลิเนี่ยแต่ก็ชื่อเสมเมรอฮาวาก็แล้วอมีมีสิรู้ตูแล้วอัลลอฮ์ก็มีรู้ควาลิเนี่ย เออไอ้คริสต์โดนปะเสดิรอจีญูโลเนี่ยปุคคุริอ่ะอภิไม่ใช่หรอกอาจารย์มีสิรออัลลอฮ์ตารอโลกวนนี่ถ้าไม่มีอาดัมมาตะบัลอัลลอฮ์ตารอโลกวนนี่ปุดูมามะขอมะมะฮาวาและอัลลอฮ์ตะมีรอโลกระโรกวนนี่ปุดูมามะขอเอราจะไม่เปล่าไม่เปล่าอาดัมไม่เปล่าอย่างนี้ إن مثل عيسى عند الله كمثل آدم خلقه من تراب ثم قال له كن فيكون الحق من ربك فلا تكن من الممترين كريدو نبات هجرة قرآن جانو ريما لا شير الله يشمي مغبر دوريا มันดีได้ผิดดิโรกะดิกิซะเนี่ยปัดเสร็จพี่รออุตมันเนาะอะเต็งดุยะกะเนี่ยไม่ผิดนะงาพี่รอมาดิอุมาคริสต์เจ้ากูอัลลอฮ์ชื่อเนี่ยดิกางเกงตะมันจิตุลีนัฟคะปุ๊กไล่ชิมิเมรอเมเรียมมาบริดรีตีตัวเรอัมบวยเรียมีชุตะเซนพอมีละเร อกลีบัวมาเวปะเคติมัสกาเปอเรอีโรเลสกาเปอเรอิซิลมีเมตันตะมันโดอภิปွင့်ลาเกเรอินจีริจันชิมิญญ์คาเรกาวไรจันโกเลชิมิญญ์คังเกยาเรเนาะเอริกันเนาะตะกูเปียริยะอะเมียวเมียนเลเปียเกเรคริสต์เตอูโรมาอิมปายาเยเบยกะตะเคดีลีมะฮุกาเซนติงเกดีลีมะฮุก
تاين جوزا كديكا ما إي كارين تيان جوزا كديكا ما إي تورزي لدوي أبي ميلو دوديا كما كردوة تبقى كذي مهو يني داين كارين تيان كذي مهو الله شميدي ميمي أسيرو تمانو كردوة ميمي تانو باو إنسان تاين لابيدي เกียมมานี่เหมี่ยวเมียสว่าก็ไข่ลงก็อดีตติอยะตมันโดอีสาตองเนี่ยมาเปลี่ยนสิ้นเสร็จแล้วมั้ยสิ้นเสร็จแล้วมั้ยปุ่มบังตระงะตมันโดอีสาตมันโดเมี่ยเยตะแกเลยุ ได้เนี่ยโหลติสสาชื่อสิบบุญจริงๆตมะนบวันเป็นจริงๆโหลชื่อตมันธรรมะมุฮัมมัดศ็อลลัลลอฮุอะลัยฮิวะซัลลัมเนี่ยดีชะรีอะห์ด้วยและด้วยจิตตรงพอเปล่ามาผิดเลยทีนี้หะดีษโหลเรียกว่าตองเงินตมันเคดอ ตองเงินกับซินเดลาบีดีนอกดัจญาลกูมีมั้ยสลีมละบกะตองเนี่ยยัดชูมั้ยนัสรานีนี่ลูจูนราดิโหเลยยันปิ๊ดอยู่เปลี่ยนไปเลยไอ้ไอ้ฉิมมาตัวยามุดิอกงเปี่ยว اسلام จะคู่นี้เลยแกชื่อมั้ยทีนี้อ่ะเป็นไอ้ชื่อมาเธอจะเป็นซินดาเลยชื่อมาแกก็ลูกค้าดูที่เตียลงอ่ะมุสลิมขึ้นเนี่ยดีชื่อนี่มั้ยเอ๊ะที่กิซะรีเนี่ยปะเสร็จพี่รอเบยะฮะกะมันเนี่ยเบยะฮะกะมาเลยส่วนนี้กุรอานก็ท่องอยู่อัลฮักกุมินวะบิกะฟะลาตะกุมมินัลมุมตะรีน အမှန်ဒီအသင်အားမွေးမြန်းလို့မဟုတ်တော့အရှင်ထံတော်မှားတာဖြစ်သည်အသင်ကြီးရမှာဖြစ်နေတချေတမန်တော်မြတ်ထံလက်ချောင်းမြို့ကလက်ချောင်းမြို့ဆိုတာကျွန်တော်စနေရမန်အနီးမှာဒီနေ့တခုရှိအဲ့ဒီမှာနဆရာနီတွေရှိခရီးယံဘာသာတွေရှိအဲ့ဒီကဘာသာကြီးတွေကတမန်တော်မြတ်က ရောက်ရှိလာကြပြီးဒီနောက်ခရစ်တော်နဲ့ပတ်သက်ပြီးတော့အခြေအနေပြောကြဆိုကြအဲဒီနဆရာနီဘုံတို့ကြီးတွေကလည်းသူတို့ရှုတော်ငါကြီးပြီးတဲ့ကလာခရစ်တော်ကိုအတိုင်းနဲ့လို့အမှုတင်ရလွန်အောင်အမှုတင်ရတော့ကတမန်တော်မြတ်ကကြိုးကြောင်းတင်ပြ မရဘယ်လိုပဲအကျိုးနဲ့အကြောင်းနဲ့အထောက်အထားနဲ့တင်ပြပေးမယ်အကြီးညိုလွန်ခဲနေတဲ့တက်ဆရာဓမ္မဆရာတွေဟာလက်မခံလက်မခံကျဲတာပြီးအလတ်ကလက်ပက်ခါလုံးလက်ဖွဲ့လုံးအလတ်ကဆူတောင်းရဆူတောင်းရလေယွင်းမှု สุดยอดเนี่ยมาอดีตนี่ก็แกกูตามนี่ดิขอแกตาดิขอแกงาละตาดินี่ก็แกเมนูเนี่ยอมุสมีดิขอแกงาอมุสมีดิเลยงาขอแกเมนูกูไรแล้วปาวเลยงาแลกูไรปาวกูมีทั่วจักรอัลลอฮ์จะอยู่ช่วยสุดยอดมาแน่มายามันจังฉันน่ะยาบาดิมาแลกูบ่มาเป็นอัลลอฮ์ชิเนี่ยลานะเตยบาดิ นี่ดิมาสิอะลาดะนะเพลลุงอ่ะปุ้งๆเล็กๆสู่ดอมโมจิมาจิมบาจาบาซูเอ้าอาร์บิโลโมบาฮาลาลูกบาลูกก็เลยโมบาฮาลาฟะมันฮัจญะกะฟีมินบอดิมาจาอะกะมินัลอิลม فقل تعالوا ندعو أبناءنا وأبناءكم
ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين. Good man. Adina, credo ne patebiro. Amadia yoga piti, no, for mabe. Tati, and you too, Lundi Jalino. Full, you're like you. تعالوا نجوا أبناءنا وأبناءكم من ولا من طريقك تولد طريقك ونساءنا ونساءكم تولد ميوديك من ولا من ميوديك وأنفسنا وأنفسكم من ميروكوري من ولا كوريت لا كوريت ثم نبته تنو الله يوجوبا يوجوبا سبحانه فنجعل لعنة الله على الكاذبين أريانا لولين يبو الله شميه لعنة جنسين تيو بازي الله جيجي نتاجي جو سودان يباسو ألو جمانو ميكا كنولي ว่าจีนอะไรเด็กครับตะมันโดเมียกก็โอเคอย่าไปกับตะมีปามเลยตะมีโรฟาดมาละแกอมยูมิชตะเลยมีเด็กกว่าอัจฉิสุเกบาร์ฮะซันเนฮุไซต์เกอาลีมีละตะมันโดเนี่ยเนี่ยอาลีกะนะกูซัยอีญะเมียเกอาลีเลละตะมีโรฟาดมาละมีโรนบะฮะซันฮุไซเนละ ငါကိုရိုက်တယ်တမန်တော်မြတ်ကထွက်အဲ့ဒီကဘုရားအဲ့ဒီလက်ကမ်းကလာတယ်တမန်ဆရာကြီးကစင်းရဟေးဘာပြောပြောသူလဲဆရာတော်ရတဲ့နေ့မှာပါပြီလားအစ်မေလာအမျိုးတွေက تمانو اسماعيل اميوريا تني عرب ديغا تمانو دبابو ليناس ساريا بابي دا رو دي بوغوا دي تمانو ميا محمد تمانو اسي دو لا يوم جي دارا بزاقا لفو اللام اتلي ارو يوم جي تمانو اسي بي ارو تمانو دبابو دو ابيا اسايا دو ادوا اينا ตัวที่ว่าเลยเราคงเสร็จดีแล้วอะไรกูอยากกูจะน่ากังวลเอลุไตมีนี่ดูตะมันโดเมียนี่ดูว่าตะเมจีมอลาอาลีตะมีรอฟาตมามีรอนบะฮ์วะจวาดียุคนี้ดูมีไล่ได้กันนี่พูดดูเนี่ยแหละตัวที่ล่ะ ตัวเราจะจะจุนึกอยู่ดีอแก้ขัดได้ลุงเนี่ยนั่นแหละตัวนี้อแก้ขัดเลยไอ้แกมันตู้แท้อ่ะก้าวสองอ่ะเฮ้ยพอล้านนี่แหละญาติญาติอ่ะพี่แล้วเหมี่ยวไหลตองนี่ตัวมั้ยตองนี้ตองนี้ตันเจิงมงสิ้นตันกระดิษฐ์ที่ตองนี้อ่ะดีปกติแล้วเหมี่ยวไหลนี่ก็ตัวนั้น ทูลเนี่ยปฏิบัติพี่รอเนี่ยจริงๆเลยทุกไม่ปล่อยเนี่ยกบามาอิสราเอลนัสรานีเตี่ยวมาจําอะกุ้งเปี่ยวๆๆๆๆมาเลยจริงๆเอริตรัวตะมันโลเนี่ยล็อกชีพี่รอแกตะมันโลเนี่ยดีขึ้นมาเจริญรู้ مباہلہ مطلب یہ ہے اکو میں سب یہ ہے جی جی نے یہاں کو آگے جا رہے ہیں اری جاؤں نے پتہ ہے بیرو مولانا شبیر احمد عثمانی کا منی جانے میں تو سو یہ دارہ کا اللہ تعالیٰ نے حکم فرمایا کہ نصورہ نجرہ اس قدر سمجھانے پر بھی اگر قائل نہ ہوں تو ان کے ساتھ مباہلہ کرو گئے جی نجرہ میں نے گا
نصرانی دیا جلو اجو نے اجو نے تین بیا بھالنے کے پورو لمکھا جائے مو بالا بلگو جس کی زیادہ مؤثر اور مکمل صورت یہ تجویز کی گئی کہ دونوں فریق اپنی جان سے اور اولاد سے حاضر اور مباحلہ سورا کا ممی کو رائے ممی اتنے اچھے تھے ممی بہت تمیش ممی دی خوش علام ہے اور خوب گر گرا کر دعا کریں اللہ میں جو کوئی ہمیں جھوٹا ہے اس پر خدا کی لعنت اور عذاب پڑے گا نہ لعنت اللہ عذاب تے یہ مباحلہ کی صورت پہلے ہی قدم پر اس قدر اظہار کر دے گی اس بات کا اظہار کر دے گی کہ کون فریق کس حد تک خود اپنے دل میں اپنی صداقت و حقانیت پر وضو کو یقین رکھتا ہے انو پیانٹا میں دیکھا جائے کوئی یوں جی جے کوئی برا یوں جی جے تو ایڈم اللہ پور ہے اچھو ہاں تھا یوں جی جے دیکھیں لگی کہ وہ جنو لگ جا دو چامی پلیگی تو پورا ہوئے لگ جا دو کہ نماز نرکا تھا دعا چاہوں لگ جا دو سوئے چنانچہ دعوت مباحلہ سن کر وفد نجران نے مہلت دی یہ زمانے میں ڈھیلو چیز جا رہا ہے میں ہوا گنا بیورے نجرانی ایک اس لیے پھوئے گا کھنا لے تو اچھی انڈاؤں نے رکھے ہم آپس میں مشورہ کر کے جواب دیں سنزا بھی مرفی بھی آتے آخر مجلس سے مشاورت میں ان کے خوشمند تجربہ کار سے مرداروں نے کہا پہلو درو اچھی نے تیمین ہے اتخاما تو اٹھے گا امیوں میں شیرے بہت اونچا شیر کو گوریا بابی والے سے اے گروہ نے سوارا تم یقیناً دلوں میں سمجھ چکے کہ محمد نبی مرسل ہے ہے نصرانی ری منو نلو ناری کا وہ کھا بی محمد ہے نبی مرسل تمام دو اسے بھی دے رو حضرت مسیح کی متعلق انہوں نے صاف صاف فیصلہ کن باتیں کہی ہیں نبی رو اے جمان دو محمد کا خرید ہونے پر تبھی علم دم پیپ پیپ سانا کن بول لے لیں بولا او آدھا رہے پی پی بی تم کو معلوم ہے کہ اللہ تعالیٰ نے بنی اسماعیل میں نبی بھیجنے کا وعدہ کیا تھا نو منو دی اے رے اسماعیل نیو نو رے ما اللہ آگا شمیہ کا تمانو ربا سلور دو موہ میں سورا گولے کچھ بہید نہیں یہ وہی نبی ہوں ہیرو گا ایک نبی سے مباحلہ و ملعنہ کرنے کا نتیجہ کسی قوم کے حق میں یہی نکل سکتا کہ ان کا چھوٹا بڑا ہلاکت یا عذاب الہی سے نہ بچے حکم اللہ کی نرزی گیت گلا اتنی زون نتیجالی میں پیغمبر کی لعنت کا اثر نسلوں تک پہنچ کر رہی نبی تمام دور بھاگا چیزے لائے سوئی دے نیوز ہے قیامت فے حکم لوں جیسی جالی میں بہتر یہ کہ ہم ان سے صلح کر کے اپنی بستیوں کی طرف روانہ ہو جائیں کیونکہ سارے عرب سے لڑائی مول لینے کی طاقت ہم میں نہیں یہ تجویز پاس کر کے حضور کی خدمت میں پہنچے آپ حضرت حسن حسین فاطمہ رضی اللہ تشریف لائے ان هذا له القصص الحق ایک موجا کی پیہا منگا دی جا رہے پیہ پیہ وما من الہ الا اللہ اللہ ما بکوبو یا شمشی و ان اللہ له العزیز الحکیم ایک موجا اللہ شمیہ سبیہ رہے ตกูรวนนั่นน่ะดิซุนโนมูโรฮิกมัตยานโนเนดิซุนโนมูทาโดอะชิมพิปิเรฟะอินตะฟัลลาวทีละดุกูมูเลเลเปียเปียตะราฟูฮาจีญาบาลิกอะเกลีเอรีปุกูเลียโจคันกวาจาเมซุยเนฟะอินนัลลอฮอลีมุมบิลมุซซิดีนดิกอนเนกัตตะลิชุต อัมมัลยาลูจินูลาปิตการาสุนีรามโฮเตเตมิวมาปะมายักเวเทมาฟะไรโนกามาปิสิยะปิสิจาพิอองจันซีเดลูดาเจติโกเนราจิชิเซนามยูดาอูเอริยานาตมันดรเมีย نصرائی نے پسے قل يا أهل الكتاب تعالوا إلى كلمة سواء بيننا وبينكم
ألا نعبد إلا الله ولا نشرك به شيئا ولا يتخذ بعضنا بعضا أربابا من دون الله وكذا بيبانو من دون الدنيا جامع دنيا وعدد كوشي يوجد جد كوشي أيدي يوجد جمالا سجار سجار ألا نعبد إلا الله الله ما بغير غم مكوك وزرا ولا نشرك به شيئا الله شمعنا شنو بغير غم مكوك وزرا ولا يتخذ بعضنا بعضا أربابا من دون الله الله ما با بيبقوا ما قوة يا بيا بي ملو زدا ما قوة زدا الله ما با بيا قوما ما قوة زدا الله ليشين دوي بيا قوما شريك ملو زدا نرو تشيني لولو جي الله ما با قوة يا ملو زدا كه تيبو ما بيني لجا يا أهل الكتاب تعالوا إلى كلمة سواء بيننا وبينكم ألا نعبد إلا الله ولا نشرك به شيئا ولا يتخذ بعضنا بعضا أربابا من دون الله فإن تولوا تلبوا لي فجأة لي دينو ديدو يا جو كان دو جاما سو فقولو قومم بيو لايدو كوار اشهدوا باننا مسلمون كل ديرو مسلم هي مينو يونجي يون ما يونجي ني الله زغاو مينو ناغاني ناغا مناغاني ني كورو بي الله زغا نا تاو ني ناغا ني مسلم ني بيدلو قومو ليلي يين فو تجين جا لايدو ولكن ที่ว่ากันว่าโดนเปรียบไม่ยิ่งเอ็ดนี่ไงอันนี้บอกว่าที่เจ้าจีนอะไรที่เจ้าสิงห์อะไรแล้วเดี๋ยวมันโดนเนี่ยก็มูบาฮาลาลูกกูเก้มินูเลมินูมิวมิริโคเกะงาเลงะมิวมิริโคเกะมินูเลมินูมิวซาริโคเกะงาเลงะมิวซาริโคเกะมินูกูเรงะลางาเลกูเรงะเกะเมสุดเอกามาเดี๋ยวมันโดนเนี่ยบุกเข้าไปรู้ สมีรอฮัตมามีรอนะปะมอลาอาลีมีมีกอร์เราเอลฮัลีบิโอไลเดกาจารอที่ซาอุลีย์มันเนี่ยเดียจุลอสุบบอยาวเราเอลันเนสเซซาพิโรบะฮุตุดาเมียรูดิเชียมุสลิมดีเอคันนารูยาวเคบุจาวาลีเมียาวทูตุรุอามียาโรอาพิอะคันนารูซาเรกา อดีตสิกิสาพัดอดีตสุราโอวาดะกิสาสุราสงสงไบนี้สงไบนี้เนี่ยปัดเด็ดชงชงนี้เนี่ยปัดเด็ดโอวาดะรูดบาชีเอริโอวาดะรูตรูดิเวลิลิซาซาลูลูจีนีชีอามุสลิมเนี่ยทัจจามะโร เนรุชอบพันเนรุวันนัดเอาพรานดีสุนีเรียสุนีเรียมันมีอะไรอะไรวะลีลาจันโอเดนเนี่ยเชียร์มาสิ่งต่างๆตุนุเล่ตุนุวีจามาคุปอาดูยีนาราเอร้อเอริฮัดดิสิกิสาชงจงจีเนปัตเตเดโอวาดารุคุณดิเมมิจารุลาเชียร์เยบิวาจารุมา
روي عن فاطمة الزهراء سلام الله عليها أنها قالت دخل علي أبي رسول الله صلى الله عليه وسلم في بعض الأيام. تميرو فاطمة مات سن جاوية راجا تميرو بيوديا غيري تيه جماعة كميرو نبغارد كن جيزو شيئا جماعة كنجاوها. وقال لي يا فاطمة إني لا أجد في بدني ضعفا. لو كمان رميك الثمينوة هي فاطمة ناني نيلي ناكو خاندا ناكو بياسنو ناني ناني كمان رميك الثمينوة بيورا فاطمة ناني نيلي آيني چودي لاني. فقل له أعيذك بالله يا عبتي من الضعف. أريك ما جماعه وكميرو جماعه كميرو هلا تنو اي تشينه جماعه كو بيبي ازي كو لومبي ازي كي بي اي تشينه جماعه ملو لا با هلا شميتي كميرو اي تشينه بي بيان لي بي زو فقال أريك مرتمان رميك يا فاطمة إيتيني بالكساء اليماني. هي فاطمة يمان بيها شو لبه شو بميه كذا وغطيني بيش بأي شو مميه ومتشوها. قالت فاطمة سلام الله عليها فأتيته بالكساء وغطيت به. أريكا ما تنيرو أبيو بيرغا تاني جماعة كميرو ماري داي أري يمان بيلو شورو نيو كميرو داي يولا داي ناو أري سوني كميرو آ شور بيلاي دي وصير تو أنظر إلاي أبو جماعة ألو شور بيبنا جزيل زاو كميرو جماعة جيني ره وإذا وجهه يتلألأ نورا كأنه البعض في ليلة تمامه وكماله. أريكم تمانو ميه شو ميلنوا كميرو شو ميلنوا سنعي نيني سلي نيني لابي ونيبما خار تبي بي تللني يومي تولاري. قالت فاطمة سلام الله عليها فما كان إلا سعدا وإذا بي ولدي الحسن قد أقبل. تميل وسبيور تاني كنا أتيا يوم كنا ليش ليك هذا تهاجي حسن يوم ميرو حسن. وقال السلام عليك يا أمة ميرو حسن. تميرو أني نسلو تاجي حسن يا أمي ميمي بوما السلام كوني شرنا في بيت يوم بازي سلام بيريك أجر فكوندو جماعه. وعليك السلام يا قرة عيني وثمرة فؤادي ونعي أذيه ونعي نلو ونعي ميلو بلي أذيبو لي الله شميك سلامك سمداني يوبا زي بيامي تما في ليدير السلام بيالي. فقال لي يا أم أريها فعليا أمي إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة جدي رسول الله صلى الله عليه وسلم. ميمين ميمين نعم جلو أنا ليدك اللون دام تنجي جلناني أنا ليدك يا رحي أري أنا هالي جلو يه بورو الله دمانا يا أمو إنا لين الدوني ري بورو دوا دوا ليرا مبينا ما شيد دورا رفاجي أبيونا يا أمة إني أشم عندك راية طيبة كأنها راية جدي رسول الله صلى الله عليه وسلم. فقلت أريك جماعة في ريك نعم إيكوة إن جدك نائم تحت هذا الكساء. ما يقولها
فري ساوند او ما اي فاقبل الحسن اريك ما تعديها فاقبل الحسن نحو الكساء تعديها سنة اري شنو نيجي طوح وقال ربي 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 السلام عليك يا جده وبرو السلام عليكم السلام عليك يا رسول الله هو الله تمانو السلام عليك أتأذن لي أن أدخل معك تحت هذا الكنسة بروخنا جنوه تيسان جي أو مميامنا قال له نعم أريك ما تمانو إيبوا قد أدنت لك ما تفكره وين فدخل الحسن عليه السلام مع أبو تحت الكساء أريك ما ميرو حسن تبورو نعتو سوء الله تعالي ولايك قالت فاطمة سلام الله عليها فما كانت إلا سعد وإذا بي ولدي الحسين قد أكبر تمين ورسب يوري نوم مجالي بابو فاهمي حسين يولاري وقال السلام عليك يا أمة أممي السلام عليك فكل أرجما في لدير وعليك السلام يقرة عيني وثمرة فؤادي أم لا يدلون لي أم لا يدلون لي أذيب لي السلام عليك سلام ذي وبازي فقال أريك ما تراني يا يا أمة إني أشم عندك رائحة طيبة كان رائحة تقدي رسول الله صلى الله عليه وسلم أممي أميرو مميتها قال له مدى أبوداني أنا يا رشيد أنا ميتلو يعني أرينها لي جنوبوي تمنو ميدي أنا لين توري فقلت نعم رجماعك تميلو أبيونا إيقوي إن جدك وأخاك نائمان تحت هذا الكساء من بوئي مية نولو جيها ثانية تنسى أو ماشين إليه فعدنا الحسين إلى إسلام نحو الكساء أرى حسين لي أري صوبة وقال لهم ميرو حسين السلام عليك يا جدة السلام عليك يا من اختاره الله وبرو السلام عليك هو الله جميع يوصاره مريء برو السلام عليك أتأذن لي أن أكون معكما تحت هذا الكساء بروني نوروني نوروجيني أتو تيسا أو جنو ومهو يا بولا فقال له نعم إيوا يا قد أذنت لك يا حسين أي حسين مين أكون بلدي فدخل الحسين معهما تحت الكساء أريك ممير حسين بوروني أتو نوروني أتو أري يمني سوي أو يغبر قالت فاطمة سلام الله عليها فما كانت إلا ساعة وإذا بأبي الحسن كان أقبل كان المتاهمة أبو الحسن لنقول لي حسن با حسن با رب الجمع مولى علي متاهمة مولى علي يولى فقال مولى علي يرجو السلام عليك يا بنت رسول الله أود من نومي دميرو السلام عليك جمال وعليك السلام يا أمير المؤمنين مؤمن بولوية أجيك وعليك السلام مولا علي بن أمير يا فاطمة إني أشم عندك رائحة طيبة كأن رائحة أخي وابن عمي رسول الله صلى الله عليه وسلم هو ذميرو ذميرو ناما نانا نبوجي نا أوجي الظاهر ألا تمنوي أنا بولينا يا قالوا لي فقلت نعم هو بارشي ها هو مع ولدك نائم تحت هذا الكساء تو نونو جي كمان رميا كان نونو دوراو تارو نباني تي خريصا عوما إني ماري فأقبل علي عليه السلام نحو الكساء أريك ما مولا عليه أني صوم بيطوح صوم يجي وقال السلام عليك يا رسول الله هو الله تمنده السلام عليك السلام عليك يا من اختاره الله هو الهاشمي يوشجك هذا ربك
السلام عليكم يا السلام عليك. أتعذن لي أن أدخل معكم تحت هذا الكساء؟ فقال نعم قد أذنت لك. كن يريك معا. فدخل علي معهم تحت الكساء. أريك ما مولا علي لأري أو صحون الله أدو بني أوجي دول بني باشي ما ميرو حسن ميرو حسين مولا علي كمانو لي باشي. قالت فاطمة سلام الله عليها ثم أقبلت نحو الكساء. تميرو أجيه راجيو فانيو موندو يو بيبيو تولو على دوارس تميرو على أري سوشي أدوار. وكنت السلام عليك يا أبتا أو بيبي كميرو السلام عليك. السلام عليك يا رسول الله والله دمانو السلام عليك. أتعذن لي أن أدخل معكم تحت هذا الكساء؟ شنو نأتلو فبيرو نأتلو جمعكو ديسان أقومي يا بولا. قال نعم إيبوح قد أذنت لك نينا فبيرو لبيلا. فدخلت معهم تحت الكساء جمعلي سعو يبوح أبو سعو مبدولي تارو نبا مولا علي تميرو كميرو دأمانو. فلما اكتملنا جميع تحت الكساء جمارو آلو أري يمني سعو يوديك قالوا مولا تعالى الله شمنا كمينو بولي إلمو يا ملايكتي والسكان السماواتي ومع إيقون عندما بولو ومعوك باما نجاري تدوى بولو وعزتي وجلالي نادهو قومتين إزاك نادشيوي من جارمو إني ما خلقت السماء المبنية نادي ميذي أقول شيلة داري ملو دوي منير بولي نادفازمي محب ولا أرض مدحية أقول كنجي داري قبامي جيولي نادفازمي محب ولا قمرا منيرا توبا نيرا لاوي نفذي ميمو ولا شمسا مضعيا تندو نيرا نيولي نفذي ميمو ولا فلكا يدور نبيد كرا ليبا نيرا بوغباولي نفذي ميمو ولا بحرا يجري سيدو نيرا ثموليا بلاولي نفذي ميمو ولا فلكا يسري سوشاد وارا نيرا نموري بولي نفذي ميمو إلا هذو بجوب هذنو في محبة هؤلاء الخمسة الذين هم تحت الكساء هذو هاري سانجوني أو ماشيري بوغونا أوغونا ليزالو ميانو في موغبا ميغبا لاغبا نيغبا سموجياري ناب هذنا. فقال جبريل عليه السلام أريكا ما قومي دم جبريل قال يبدير يا ربي وجنو ميوشي ومن كرت الكساء الكساون جوا وفضولي مالي. قال الله تعالى هم أهل بيت النبوة ومعدن الرسالة ورود الدنيا نبوات كونجوميا ديا نبوات ثيا إنو إنو راري في جاري هم ورودية فاطمة في فاطمة نيء وأبوها أبوي ثم وبعلها نيكمو لينها بدار النبا إسألهم ميرو النبا تميرو فاطمة تكمو تكميرو. فقال جبريل أريك ما قومي لما جبريل قال يا ربي وش أتأذن لي أن أهبط إلى العرض ليكون معهم سادسا؟ هو ألا ما فيها جنو كبار ميدو سندة بيازي سندة بيدينو أين نابان جنو وعنبا تحو في بيازي جنو لي أي سوجو أو بيازي. فقال الله تعالى ألا شميك نعم قد أذنت لك ما نفل به جبريل فهبط الأمين جبريل أري كما بس هذا ما دي شلاري قومت دم أمين جبريل سندلاره وأقبل نحو الكساء أي سمجونا يوحى. وقال لقومنا قومت دم جبريل يوكير السلام عليك يا رسول الله
السلام عليك يا يا من ابتدر الله هو الله منه السلام عليك إن الله عز وجل يكرهك السلام إذا موتا الله يشمعك أتيئة الله قال السلام في العبارة ويقصك بالتحية والإكرام نبيرو أتوذ في أتيئة منه الله يشمعك ونبيرو مرئجا ميدهابو دارو مرئجاو لك ما دارو بلاي باري ويقول لك لقونه الله يشمعك أتيئة برده بيه من جالك دير يا قام وعزتي وجلالي لا تكونوا ومروا تنجبين من جابياسي إني ما خلقت سماء مبنية ولا أرضا مدحية ولا قمرا منيرا ولا شمسا مضوئية ولا فلكا يدور ولا بحرا يجري ولا فلكا يسري إلا لأجلكم ومحبتكم لا شميري موقبا ميقبا ميقبا لا كبا سموكي أبليريكو فزنينا أثينو ليزالو ميانونو شجيلو فزنينا بيتيلو الله ميرفياغا نعا ما جارب لكي وقد أذن لي أن أدخل معكم تحت هذا الجزاء نوبيو الله شميكا أذينو نيتو يمان روميادو نيتو أولي سوجو يي أوما جنو آلي وين وين فالتهذني أنت يا رسول الله أن أدخل معكم جيرو دمان رمي جيكم يا جنو غصا أو ممياسي ممشي بارا فقال قد أذنت لك هي نعفو بيو فدخل جبريل عليه السلام معهم تحت الكساء أري كما قوني دمان جبريل أري سونجو أو يوم كي أغسو سا سونجو أما تي ميرو حسان نو ميرو حسين مولا علي تميرو فاطمة قومي تمان جبري تمان جوميا اريكا قال لهم ان الله عز وجل قد اوضى اليكم يقول اريكا الله يسميك مقبض وشالك دير اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجز أهل البيت ويطهركم تطهيرا إنما يريد الله ليذهب عنكم الرجز أهل البيت ويطهركم تطهيرا إكمجا هو إنه ذابه إنما يريد الله ليذهب عنكم الرجز أهل البيت ويطهركم تطهيرا ألو فانغن دمان جبريل غا تيموك ببادو تيبياريكا ما فقال عليون عليه السلام يا رسول الله أخبرني ما ليجلوسنا هذا تحت الكساء من الفضل عند الله تعالى مولا علي دمان نوميا جيكم يا جنو ديسامو ديسامو أو ملابيل غانا فقال علي عليه السلام يا رسول الله أخبرني ما لجلوسنا هذا تحت الكساء من الفضل عند الله تعالى فقال النبي صلى الله عليه وسلم والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا لا نبي في سيود مولايك لا نبي في يجفر مولايك ألم يفيا تنجبين في حبياسي تو ألي ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض فريدون يفيا أبشيك ليو كبابي بمشير أكان ناريما بأكان ناما ببي بدي جاو بيو بيائين وفيه جمع من شير دين أيضا ما دولو للاشي ومهبو لدو تشير دولو للاشي
نزلت عليهم الرحمة أري كان بما رحمة للثمة وحفر بهم الملائكة كون دمغني لينجم واستغفرت لهم إلى أن يتفرقوا أري الثائم واي أري كان أري أسيبي متيو دلوني كان يتوب ثوالي تهي أو أري كون دمغني لدي دي كان ما باوين دلوني آلو دوئ هاجي كاو أبا ألم تلني سنة مفجاري فقال علي عليه السلام إذا والله خذنا وسعيدنا كفيت ما نجيك يا جنور أومي بي جنور زيزكان بيور نبوزا كومي إذا والله فزنا وسعيدنا وكذلك شيعتنا جنور أوتي يا أومي بي فازوا وسعيدوا ورب الكعبة كعبة جنور تيجو بياسي فزنا وسعيدنا وشيعتنا فقال رسول الله صلى الله عليه وسلم والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا ما ذكر خبرنا هذا في مهر منها في الأرض كبي دمان ربك من جاري لا دمان ربك سلول الملد الله من في آتين يو في عرسين قل إجاو كبامي في ما بيكانا ما في يوين أيدي ما دولو لشي دو تدلو لشي يوين وفيهم محموم إلا وفرج الله هما سيدنا كايام يلمشي على شمك أبو كاري في شابي أبو ليري شيء أري أبو ليري ولا رافع بيما ولا مغموم إلا وكشف الله غمة ولا بولا ولا سويلة سويلة لي اللون عليه شيء هذه اللون اللي في زيني ولا توالي حاجة إلا وقضى الله حاجته تكون لوني للوشي ويلوني ما شويلوني ما قول مولا ساجي لوني ما سويلة إلي لوني مولا ألاقا دي أتاو بيور أدوى في زمان بيرو مومان فقال علي على الإسلام أريك ما حضرت اللي بيور إذن والله فزنا وسعيدنا وكذلك شيطنا فازوا وسعيدوا في الدنيا والآخرة تابعين تمنوا جميع جميع الله شميع أتين كبيرو بيو بيا سيري جنورو دلويا أو من جار نبوزا كون جار شوني لكم جنورو أسو دل دنيا ميو آخرات مبا أو من جار بامي يا ها حديث كسا مبيين دان لجمي ميا بهوتو داشي عليهم تنبيا جمع قرآن جامعة مالا نصورة نجران لابد كلا مبالا لو دقاء تمنو ميقا ميرو حسن ميرو حسين ميرو فاطمة مولا علي وصاو ميقالا مبالا لو بفتح اري پانجتن پاکو جادي نشا هلا اري تروزي نابا نبات بيرو حديثي كسا ولكنو مبيين دان تنبيا بيوامي يا الله جنورو دويلي دي رمضان لاميما دي حديثي كيسا جام ديو بياري جيزو خوفي جنو ميرو ديش دي بيسيكا بوادي لغاو نو بيسيكا نو تمنون دو لغاو جاكا لا فيدي تنجان قومي لغاو يوليا بابا يوليا تاناما كوشيشي تيكاشيشي نينجاري شبازي تدي مقام الله تبتلو اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وعلى آله وبارك وسلم عليه آمين يا يوليك هيا ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين آمين إننا تلو لك سمع آه جاتی ہے فلک پر رحم لانے کے لیے بادلوں ہٹ جاؤ دے دو راہ جانے کے لیے اے دعا ہاں
عرض کر عرش الہی تھام کے اے خدا اب پھر دے رکھ گردش ایام کے سلح تھی کل جن سے اب وہ برسر پیکار ہے وقت اور تقدیر دونوں در پہ آزار ہے خار ہے بدکار ہے ڈوبے ہوئے ذلت میں ہے کچھ بھی ہے لیکن تیرے محبوب کی امت میں ہے خلق کے راندے ہوئے دنیا کے ٹھکرائے ہوئے آئے ہیں اب در پہ تیرے ہاتھ پھیلائے ہوئے رحم کر اپنے نائی نے کرم کو بھول جا ہم تجھے بھولے ہیں لیکن تو نہ ہم کو بھول جا رحم کر اپنے نائی نے کرم کو بھول جا ہم تجھے بھولے ہیں لیکن تو نہ ہم کو بھول جا ہر فرضوں کی اگر کی تو نے دل جو کی نہیں ہر فرضوں کی اگر کی تو نے دل جو کی نہیں دان دیں گے